اسلام عليڪم دوستو، هينئر اسان ڪاڇي جي علائقي ۾ موجود آهيون. هي ڏسي سگهو ٿا، هي اسڪول آهي، 35 سال هن کي ٿيا آهن. نه آهن آيا، هي ماستر اسڪول ئي نه آهي. هاڻي هنن سان هلون ٿا، پڇون ٿا ته هنن کي ڇا کپي. اسلام عليڪم، اسڪول کپي. هنن کان پڇون ٿا، توهان کي ڇا کپي؟ اسڪول کپي. توهان کي ڇا کپي؟ اسڪول کپي. گهڻي سال ٿيا آهن؟ 35. 35 سال؟ ها. هي معنيٰ اسڪول بند آهي؟ ها. اسان واندا آهيون سڄا. واندا؟ ها. توهان چاهيو ٿا ته اسڪول توهان کي ملي؟ ها. توهان کي ڇا کپي؟ اسڪول. هتي گهڻا گهر آهن؟ 500 آهن گهر. ها، توهان ڇا ڪندا آهيو؟ اسان ٻڪريان چريندا آهيون. ها، هتي رستو آهي؟ نه. نه. نلڪو آهي؟ نه. ها، ۽ توهان پاڻي ڪٿان ڀرندا؟ توهين ڏسي سگهو ٿا، هي ماڻهو سار ڪري هن جون ڇتون پٽي ويا آهن. هي ڏسي سگهو ٿا، سيلون ڪڍي ويا آهن، هي ڇتون پٽي گهرارو ڪڍي ويا آهن، کپائين ٿا، ظالم به سارو ٿا آهن. ڪوئي اسڪول ئي نٿو ڏئي، مالڪي ئي ناهي اسان جي ڳوٺ جي. باقي اميرن کي ۽ ويسن کي ڏين ٿا ته پوء هو ويس جيڪي پيسا ملن ٿا انهن کي رئيسن کي يا آفيسرن کي، غريبن جي لاء هو ڏين ٿا، پاڻ ٿا کائين. نه امداد ڏين ٿا، امداد ملن ٿي، هو به پاڻ ٿا کائين. اسان غريب کي ڪجهه به ناهن ڏين ٿا، بس ڪنهن مهل ويلا ٽاليندا آهن. هي غريب ڏسي سگهو ٿا دوستو، هنن جي مدد ڪيو جيئن.